در ولایت سمنگان کار 7 پروژه انکشافی به ارزش بیش از 9 میلیون افغانی در شهر ایبک مرکز ولایت و ولسوالی فیروزنخچیر آغاز شده است. به گفته مسئولین این پروژه ها شامل جغل اندازی و ترمیم 2 کیلومتر سرک به عرض 7 متر، اعمار 6 ذخیره آب آشامیدنی، آبرسانی خانه به خانه با ذخایر آب و سیستم سولری، اعمار 3 چکدم و ساخت 100 متر کانال آبیاری می باشد. و گفته آنان هزینه این پروژه ها از سوی کشور نروژ به همکاری دفتر اکتید تامین شده است. نن موږ سمنګان ولایت د فیروزنخچیر ولسوالۍ کې د څلور پروژو انکشافي پروژو افتتاح وکړه چې دغه پروژو مالی کومک چې دغه نروژ کشور ورکوي او محترم اکتید مؤسسې طرف تطبیقیږي او په هماهنګۍ د ریاست انکشافي اتحاد چې په دغه پروژو کې ترمیم او جغل اندازي د 2 کیلومتره سرک دی په عرض د 2 مترو او څنګ ته د سرک چې دی ویلي هم جوړیږي او ګلدان هم دی او سولري برق سیستم هم ورته سرک دپاره جوړیږي او بل شپږ بابه کندې ذخیرې دي د اوبو دپاره چې هغه په شموله او پوزاند د ولسوالۍ یو لرې قریه ده تطبیقیږي انشاءالله او آینده وخت کې انشاءالله موږ په نور ولسوالیو کې باندې حضرت سلطان کې هم پروژې لرو په لنډ وخت کې به انشاءالله تطبیق سي او په خلم ولسوالۍ کې هم انشاءالله موږ پروژې لرو چې په لنډ وخت کې به انشاءالله هغه هم افتتاح کړو او کار به شروع کړو. امروز ما شما شاهد پروژه افتتاح پروژه سرک جغل اندازی مرکز ولسوالی فیروزنخچیر بودیم که البته پروژه بعدی ما کنده آب جهت تهیه آب آشامیدنی و همچنان چکدم هاست به خاطر مهار ساختن آبهای سطحی و پروژه شبکه آبرسانی و پاکاری کانال در مقابل کار پول در مقابل کار هستند. باشندگان محل از آغاز کار این پروژه ها استقبال کرده و گفتند پیش از این با چالش‌های فراوانی روبرو بودند. درباره تطبیق پروژه‌ای که مؤسسه اکتید در سطح ولسوالی فیروزنخچیر نموده خیلی ها خوشحال هستیم، خصوصا در قریه قش محله در اونجا چندین کنده ها اعمار کرده و فعلا هم اعمار میکنه، کلینیک اعمار که شده است در اونجا دیگه. ما پیشنهاد ما مردم در سطح قریه قش محله اوزان می هست که اونجا مردم مشکلات بسیار آب داره، آب صحی، مشکلات آب آشامیدنی داره دیگه. در اونجا تا که باران های بسیار زور که نشود اونجا خو کندای مردم آب نمیگیره. ما خواهشمند هستیم، یک مؤسسه بسیار جهانی است، مؤسسه‌ای که پرکار هستند، اینا خواهشمند هستیم از مسئول مؤسسه، از مسئول ولایتیشون، از مسئول مرکزیشون که در سطح قریه ما کوشش بکنن که نمی یگان نل آب از مرکز ولسوالی یا چشمه‌ای که در سطح کوی شنگک هست برده شود تا اینکه مشکل آب ما مردم برطرف شود. و همچنان شما میفهمید که در سطح ولسوالی مشکلات زیادی وجود داره که با ساختن یک سرک مثلا مشکلات عمومی مردم حل نمیشه. ما پیشنهاد ما برای مسئولین حکومتی و بزرگای ما همی است که در ولسوالی فیروزنخچیر زیادتر توجه بکنن. مثلا ما در بخش صحت یک مشکل بسیار کلان داریم که در سطح ولسوالی ما یک کلینیک بیسی ابتدایی وجود داره که فقط فعالیتش در بخش ولادت و واکسین است. می خواهیم که سطح کلینیک ما ارتقا پیدا بکنه و CEC به شفاخانه تبدیل شود تا مشکلات CE ما را حل شود. با آغاز کار این پروژه ها برای صدها تن فرصت کاری روزانه فراهم شده است و پس از تکمیل مشکلات دسترسی به سرک و کمبود آب آشامیدنی صدها تن حل خواهد شد. آژانس خبری پژواک انعکاس دهنده حقایق.